ئامېرىكا كېڭەش پالاتاسى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا قاراتقان بېسىم سىياسىتى سەۋەبىدىن خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزۈش تەلەپ قىلىنغان قانۇن لايىھىسىنى ماقۇللىدى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيونىڭ تەشەببۇسى بىلەن كېڭەش پالاتاسىغا سۇنۇلغان قانۇن لايىھىسى 14-ماي بىردەك ماقۇللاندى. قانۇن لايىھىسىدە ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپتىن ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارغا قارىتىلغان بېسىم ۋە زوراۋانلىققا مەسئۇل بىر قىسىم خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزۈش تەلەپ قىلىنغان. بۇنىڭدىن باشقا، لايىھەدە ئامېرىكا دۆلەت ئىشلىرى مەھكىمىسىنىڭ رايوندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدا دوكلات تەييارلىشى تەلەپ قىلىنغان. بۇ قانۇن لايىھىسىنىڭ بىر نۇسخىسى 2019-يىلى نويابىردا ئامېرىكا كېڭەش پالاتاسىدا ماقۇللانغان. ئاۋام پالاتاسى بەزى ئۆزگەرتىشلەرنى ئېلىپ بېرىپ، بۇ قانۇن لايىھىسىنى 2019-يىلى دېكابىردا كېڭەش پالاتاسىغا قايتۇرغان ئىدى. دۇنيانىڭ نۇرغۇن جايلىرىدا مۇسۇلمانلار رامزان ئېيىنى ئۇرۇش، زۇلۇم، ئاچلىق ۋە سەرگەردانلىقتا ئۆتكۈزمەكتە. ئەڭ ئېغىر شارائىت ئاستىدىكى خەلقلەردىن بىرى بولسا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىدۇر. شەرقىي تۈركىستاندا باستۇرۇش ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملاشتۇرۇپ كەلگەن خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى رامزاندا يېڭى چەكلىمە ۋە باستۇرۇشلارنى ئوتتۇرىغا چىقارماقتا. شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇر سەۋەبسىز ھالدا يىغىۋېلىش لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلماقتا. يەنە كېلىپ ئۇلارنىڭ سانى داۋاملىق ئاشماقتا. دىنىي ئەركىنلىك ۋە ئىبادەت ھوقۇقىدىن مەھرۇم بولغان مۇسۇلمانلار رامزاندا تېخىمۇ ئېغىر چەكلىمىلەرگە دۇچ كەلمەكتە. ئۇيغۇرلارنىڭ روزا تۇتۇشى، مەسچىتكە بېرىپ ئىبادەت قىلىشى ۋە ھالال يېمەكلىكلەرنى سېتىۋېلىش چەكلىمىگە ئۇچراپلا قالماستىن، ئاياللارنىڭ ياغلىق ئارتىشىمۇ جىنايەت ھېسابلىنىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئاتا-ئانىسى لاگېرغا قامالغان ۋە ئائىلىسى پارچىلانغان ئۇيغۇر بالىلار تۈرلۈك شەكىلدە ئاسسىمىلياتسىيە قىلىنماقتا. يېڭى تىپتىكى ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمىنى كەلتۈرۈپ چىقارغان خىتاي ئۆزىگە قارىتىلغان تەنقىدلەرگە ۋىرۇس دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە پەيدا بولۇشى مۇمكىن دەپ جاۋاب قايتۇردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئېلان قىلغان باياناتىدا، خىتاينىڭ باشقا دۆلەتلەرگە ئوخشاش يۇقۇمنىڭ زىيانكەشلىككە ئۇچرىغۇچىسى ۋە گۇناھسىز ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. باياناتتا كوۋىد-19نىڭ دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە پەيدا بولۇشى مۇمكىنلىكىنى تەكىتلەش بىلەن بىرگە، ۋىرۇس ئىنسانىيەتنىڭ ئورتاق دۈشمىنى دېيىلگەن. باياناتتا تۇنجى يۇقۇملانغۇچىنىڭ ۋۇخەندە بايقىلىشىنىڭ ۋىرۇسنىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىدىن چىققانلىقىنى بىلدۈرمەيدىغانلىقىنى تەكىتلىگەن ۋە خىتاينىڭ مۇستەقىل خەلقئارالىق تەكشۈرۈشتىن قورقۇپ قالمايدىغانلىقى ئېيتىلغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ۋە تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو مۇشۇ ئاينىڭ بېشىدا خىتاي ۋىرۇسىنىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىدىن چىققانلىقىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. باشقا خەۋەرلەردە يەنە بىر تەرەپتىن، ترامپ 27-ئاپرېل ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكىنىڭ ۋۇخەن ۋىرۇسى سەۋەبىدىن خىتايدىن تۆلەم تەلەپ قىلىدىغانلىقىنى ئېيتقان ئىدى. غەربىي ئافرىقا دۆلىتى پىلچىشى قىرغىقىدىكى بەزى يېزىلاردا بۇ ھەپتىنىڭ بېشىدىن باشلاپ ئالەم بوشلۇقىدىن چۈشكەن راكېتا پارچىلىرى ئەندىشە پەيدا قىلدى. خەۋەر قىلىنىشىچە، خىتاينىڭ 5-ماي قويۇپ بەرگەن ۋە ئوربىتىغا كىرگۈزۈلگەن ئۇزۇن سەپەر 5B ناملىق راكېتاسىنىڭ ئاساسىي قاتلىمى بىلەن 3 كۈن بۇرۇن ئالاقە ئۈزۈلۈپ قالغان. ئاتموسفېراغا ئۈزلۈكسىز شەكىلدە كىرگەن، ئۇزۇنلۇقى 30 مېتىر، دىيامېتىرى 5 مېتىر بولغان بەزى قىسىملىرى ئاتلانتىك ئوكيانغا ۋە ئافرىقا ساھىللىرىغا چۈشكەن. يېزىلىقلار پارتلاش ئاۋازى ۋە ئارقىسىدىن 12 مېتىر ئۇزۇنلۇقتىكى جىسىمنى كۆرۈپ چۆچۈپ كەتكەن. چۈشكەن پارچىلارنىڭ بىرەر زىيان كەلتۈرۈپ چىقارسا، مەزكۇر دۆلەتنىڭ خىتايدىن مەسئۇل بولۇشنى تەلەپ قىلىدىغانلىقى مەلۇم. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتى توغرىسىدا پات يېقىندا يېڭى قارار ئېلان قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ترامپ ھۆكۈمىتى يېقىندا كوۋىد-19 سەۋەبلىك ئۇلارغا تەمىنلىگەن مەبلەغنى ۋاقتىنچە توختاتقان ئىدى. ئۆزىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋە دۇنيا سودا تەشكىلاتى WTOنىڭ ھەرىكىتىدىن رازى ئەمەسلىكىنى بايان قىلغان ترامپ، بىز يېقىندا دۇنيا سەھىيە تەشكىلاتى ھەققىدە ئۇقتۇرۇشىمىز بولىدۇ، بەلكىم كېلەر ھەپتە ئېلان قىلىشىمىز مۇمكىن، دېدى.